Pen, pen. Pen. My pen is blue. My teacher is new. Oh, my teacher, I love you. بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیسر یعنی ما اے گپا یعنی گوشگ لوٹاں کہ اے بہمن یک کسانیں یعنی یک ایریا ہے۔ سو سر سمیر صاحب یعنی ما باز مبارک باد دیاں کہ آئی ءَ اے وڑیں یعنی قدم چست کت و یعنی بہمن توکا اے وڑیں ادارہ پچ کت۔ اسلام زندہ باد، قرآن زندہ باد، اسلام زندہ باد، قرآن زندہ باد۔ الحمدللہ، ماشاءاللہ، مئے بلوچستان توکا تربت ماشاءاللہ دیما پیدا۔ منا تقریباً ہشتمی ماہ ایں، مئے سینٹر ءِ مطلب سیکنڈ ٹرم مئے اینڈ بوتا کہ اے ماہ ما وتی ٹرم اینڈنگ پروگرام کتا۔ ماشاءاللہ مئے گونڈو باز ٹیلنٹڈ آں، واہگ داراں کہ ما بواناں، شر بباں، چونکہ یک غریبیں علاقہ ءِ مارا چوشیں خاصیں اماؤنٹے پہ فیس ءِ واسطہ دات کت کنگ ءَ نیاں، بلے مئے ہم یک انچیں ٹیم بی، چاہے منی یا میل اسٹاف بہ بی یا کہ فیمیل اسٹاف بہ بی، علاقہ ءِ گوما، گونڈوانی گوما، پیرنٹسانی گوما یک شریں کوآپریشنے ما کنگا آں تاکہ گونڈو بواناں، دیما برواں۔ اور جیسے کہ انو ڈیبیٹ بوگا ایں انو، جیسے کہ بو ایشی چی مئے ٹیلنٹ دیما شو، ٹیلنٹ درات۔ نو ما جبکہ ٹیلنٹ در کے گڑا مئے ٹیلنٹ سوشل میڈیا روتیں، گڑا اودا چی مارا فائدہ بیت۔ سری کہ سینٹر نہ بوتا دا گڑا یعنی کہ باز تکلیفی بوتا، یعنی کہ تربت تک روگ لوٹتا، وانگا سینٹر بوتگا، تربت بوتگا۔ شکر اللہ مئے وتی علاقہ انت، ہر چک کہ علاقہ ءِ توکا بچار یک نہ دو انسٹیٹیوشن ہستیں، وڑیں کہ ترا لینگویج بھی سکارینی۔ او مئے پروگرام ءِ مول و مراد مستر ایش انت کہ ہما ٹیلنٹ کہ گونڈوانی توکا ہستیں، ہما انر وائس کہ گونڈوانی توکا ہستیں، ما گوشاں دنیا ءِ دیما بیتیں، آئی ءَ را اے دگہ مردم ہم بگنداں۔ مرچی باندا کہ یونیورسٹیانی توکا اسٹوڈنٹ رواں، شریں شریں اسپیچ دیاں، آ سانگز پرفارم کناں یا کہ کجام بھی یک سیگمنٹے پرفارم بکناں اسٹیجانی سرا، آ ڈیفینیٹلی ہما لینگویج سینٹرزانی بنیاد ہمے لینگویج سینٹر باں۔ مچھلی کا بچہ پانی میں سے نکلا، ابو نے پکڑا، امی نے پکایا، ہم نے کھایا تو بڑا مزہ آیا۔ و ما ہم اے جہدا کنگاں کہ مئے گونڈو باندا یک یونیورسٹی ءَ رواں یا کالجے ءَ رواں یا کہ ڈنی جاگے ءَ رواں، آ وتی ٹیلنٹ ءَ باقاعدہ ہمے حساب ءَ برجم بداراں و یک شریں ٹیلنٹے دیما پیش بداراں۔ و ما سک باز منتوار اوں سرفراز شاہ صاحب ءِ کہ مرچی اتکا مئے پروگرام ءَ، آئی ءَ اے کوریج ءَ را گپتگ و میڈیا ءَ مئے گونڈواناں شیئر کنگ۔ Thank you very much. مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔